كابتن، لازم يعني اسالك هذا السؤال، عفوا شباب، كيف بتستقبل استفزازات الصحفيين؟ أنا عندي قدرة على امتصاص يعني استفزازاتهم لأنه احنا في موقف قوة. يعني احنا اللي نحكي. وبالتالي لازم نكونوا متواضعين أكثر، ما نكونوش حادين، نوصلوا الرسائل تاعنا بالطريقة اللي نحب، بس ما نكونوش عنيفين. هذا هو المطلوب منا. بطبيعة الحال في مرات ممكن الانسان ما يخرج على الشعور تاعو، بس المطلوب منا هو اننا نكونوا نتحكموا في المشاعر تاعنا، لان احنا الان تنحكيو على ان هذه المجموعة وهذا الفريق اصبح نموذج والكل يشوف فيه. لازم نكونوا امثلة يعني جيدة لهذا لهذا الشعب. جميل جميل جدا، نحترم جدا.